السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد عرفان تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عرفان ماہی۔ دوستو، اڄ ہک دفعہ دوبارہ خوبصورت تے پیاری ویڈیو دے نال حاضر تھی ڳئے ہیں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر تے گھنٹے دا نشان دبا گھنو، اوندے بعد شروع کریندے ہیں ویڈیو۔ تاں جی ہاں دوستو، اڄ دی ویڈیو کچھ اس ٹاپک تے ہے بھئی اڄ اساں آئے ودے سے امب پٹݨ، کیونکہ امب پکݨ دے قریب تھی اور ڈھاندا پیا ہا۔ اتے پک ویندن، اوندے بعد پرندے اونکوں ٹک تے تلے چا سٹیندن، یعنی کہ امب اپݨی معیار کوں پہنچ ڳئے۔ ہݨ اساں اونکوں اتوں پٹ تے تلے مسالہ وغیرہ لا تے اونکوں پکاوݨے۔ تاں اس وجہ توں اساں اڄ آئے ودے سے اپݨے کھیت دے وچ، امبیں دے وچ امب پٹیندے پئے ہیں۔ تاں میں آکھیا دوستاں نال ضرور شیئر کروں۔ تاں ویڈیو پوری ݙیکھسو، ویڈیو ٻہوں خاص ہوݨ والی ہے۔ امب اساں پہلے ہک پٹیندے ہیں، اوندے بعد ݙوجھا پٹݨا ہے۔ ول تہاکوں ݙسیندے ہیں بھئی چوکھے امب پٹیے سے یا سارا کجھ تہاکوں ݙکھیندے ہیں ویڈیو دے وچ۔ تاں ویڈیو دے نال رہسو اور ویڈیو کوں لائک we ضرور کر ݙیو۔ امب پٹݨ واسطے ساکوں ہک چیز دی ضرورت ہوندی ہے، او ہے کنڈی۔ اور کنڈی ساݙے کول موجود ہے، ݙیہدے پئے وے۔ بالکل نویں نکور کنڈی۔ اور بندے ݙو ہیں پئے، ݙوجھا بندہ اتے چڑھا ݙتم، اونکوں وی بعد وچ تہاکوں ݙکھیساں۔ ماشاءاللہ جی، ہک امب اساں پٹ گھدے مکمل، فائنلی۔ ݙیہدے پئے وے۔ اے امب اساں فائنلی پٹ گھدے اور ایندے امب کٹھے کیتے سے، چار پنج ڈھیریاں لڳیاں پئن۔ ݙیہدے پئے وے۔ ہک، اے ݙو، ترے۔ اے امب بالکل صفا تھی ڳیا۔ اور ہݨ اساں اے امب پٹݨا ہے، اے سامݨے نظردا پئے۔ ایندے اتے ہک بندہ چڑھیا کھڑا ہے اور پٹیندا کھڑا ہے۔ کنڈی میرے کول ہے۔ بندہ اتے موجود ہے۔ ہاں بھائی، کیا حال ہے؟ پٹیندا پئیں؟ بندہ جوان چوٹی تے ڳیا ٻیٹھے سئیں۔ جی دوستو، تلوں کھڑ تے ذری مشکل پیش تھیندی پئی ہئی، اس وجہ توں میں ہݨ اتے آ ڳیاں اور میݙے اتوں ہک ٻیٹھے۔ ہاں، سݨا۔ کیا سݨاواں؟ کیوں نہ پٹے، کاں نہ پٹیس نے۔ دوستو، فجر کوں 6 وڄے آئے ہاسے اور ہݨ تقریباً 9 وڄدی پئی ہے اور اساں ہݨ تریجھے امب تے چڑھے ٻیٹھے ہیں اور نال والا جوان وی اُݙے ٻیٹھے۔ اِݙے ݙیکھو۔ جی۔ ہاں، تھکیں کوئی نہ؟ کوئی نہ، حالی تاں پٹیندا پیاں۔ اور ہݨ جیڑھے اساں امب تے چڑھے کھڑے ہیں، او امب بڑا وݙا ہے۔ ݙیہدے پئے وے۔ اے پٹیندے ہیں۔ جی ہاں دوستو، فائنلی، جی ہاں دوستو، فائنلی اساں تھک تے آ ڳئے ہیں بڑا۔ ہݨ واپسی آ ڳئے ہیں اور اس ٹائم ساݙی محنت جیڑھی ہے اوندا پھل ساݙے پچھوں ݙیکھ سڳدے وے۔ امب اساں سارے پٹ تے آ ڳئے سے اور صرف اے امب نہیں، ٻئے امب وی ہن پئے تے او وݙے امب ہن، جیڑھے وݙے یعنی کہ ہن پئے تکڑے۔ اے چھوٹا سائز ہے پیا، جیڑھا تساں بیک سائیڈ تے ݙیہدے پئے وے۔ اور اے محنت صرف ݙو ڄݨے دی ہے، اور ہک ایندی اور ہک میݙی۔ ایندے کول ہی پچھدے ہیں بھئی اے تھکے یا کوئی نہ۔ جی سوہݨا سݨاؤ، تھکے وے کوئی نہ؟ یار بڑا تھک ڳیا۔ ہاں۔ اے جوان فجر کوں اذان ٹائم اٹھے، نماز پڑھ تے اساں روانہ ہو ڳئے ہاسے۔ اور اس ٹائم ٹائم تھیندا پئے 11 وڄدے پئن، اس ٹائم پورے 11۔ تے اساں اس ٹائم فارغ تھی تے آئے ہیں اور ساݙے جیڑھے کپڑے دی حالت ہے، او وی بری ہے، لیکن کیمرے دے وچ صاف نظردے پئن۔ اور وال وی بڑے بکھرے ودن۔ تے اے جوان تاں بڑا تھک ڳئے، اینکوں پسینہ ݙیہدے پئے ہوسو۔ کیمرے تاں نہیں نظردا، باقی جوان دی بڑی ہمت ہے۔ اچھا، اے امب ہن پئے چھوٹے سائز دے جیڑھے ݙیہدے پئے وے۔ اور اساں تہاکوں وݙے امب ݙکھیندے ہیں، وݙے سائز دے۔ او اساں گھر رکھن، لیکن اے دکان دے وچ پئن تھے، جیڑھی ٻاہروں دکان ہے، اے شٹر آلی دکان دا۔ اور اینکوں ہݨ اساں مریندے پئے ہیں۔ اور اے عرفان ہی لکھیا کھڑا ہے، تہاکوں بیک نظردا پیا ہوسی عرفان۔ تاں ڄلدے ہیں، تہاکوں اندرلے امب ݙکھیندے ہیں۔ اساں ویندے پئے ہیں۔ اساں فائنلی آ ڳئے ہیں اندر، تھوڑا اندھیرا وی ہے۔ تاں اساں فائنلی اندروں آ ڳئے ہیں اور جوان امب کھادی پئے۔ ہاں سئیں، اے کیڑھی ورائٹی دا امب ہے؟ بالی دا۔ اچھا، مٹھا ہے؟ جی، بڑا مٹھا ہے۔ اچھا، بالی والا امب دی خصوصیت اے ہے، اے کچا وی مٹھا ہوندے، لیکن جیڑھے پک ویندے ول تاں بس مٹھا کھنڈاں ہی کھنڈاں۔ اور ہیندے نال ہی ساݙے نال اے وی کھڑی ہے، لیلی ہے، پتہ نہیں لیلا ہے، اتنا پتہ کائنی۔ لیکن اے وی ساݙے نال ہی پئی۔ اور امب ݙٹھے وے، ماشاءاللہ بڑے امب لتھن، بڑے بہترین ݙیہدے پئے وے۔ اور ایݙو وی لتھن۔ تاں جی ہاں دوستو، اڄ دی اے ویڈیو جیڑھی اساں تہاݙے نال پیش کیتی ہے، امید کریسوں اڄ دی تہاکوں ویڈیو اے پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہووے، سئیں کیا کرن؟ لائک کرن۔ ٻیا؟ سبسکرائب کرن۔ ٻیا کیا کرن؟ شیئر کرن۔ جی ہاں دوستو، لائک، سبسکرائب تے شیئر، ان ترے چیزیں کوں نہ بھلسو۔ ملسوں کہیں نیکسٹ تے خوبصورت تے پیاری ویڈیو دے نال۔ تب تک کے لیے اللہ حافظ، السلام علیکم۔